السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. على بركة الله نبداو نوجد لكم هذا الجاتو حلوى بالطبقات، واللي هو بنين بزاف. جربوه ما راحش تندموا عليه. بسم الله نبداو في المقادير. عندنا 20 سنتيلتر نتاع كريم فريش مخلط، نزيد فيها نسخنها قبل بدرجة الحرارة تاع لا كريم فريش، ندوب فيها شوكولا ديسير واللي هي 200 غرام، يعني ين طابلات. في الاول راح تتكتل، معليش زيدوا خلطوا وراح تنطلق معكم، راح تذوب، ما تخافوش منها. نخلطها مليح ونخليها تذوب، ومن بعد نحطها على جنب ونخليها تبرد بين ما نوجد الحلوى تاعي. بسم الله نبداو في الجاتو تاعنا، واللي هو 3 بيضات مع واحد خميرة حلوى فانيلا، حوالي 3 أرباع زيت، وهذا الكاس اللي عندنا كامل في الديار تاعنا. ياور طبيعي، ما حبيش نوري لا مارك اون سي جامي. فرينة 2.5 كأس او دقيق ابيض، والكاس نفسه هو نفس الكاس اللي وزنت به واللي عبرت به. حوالي 3 أرباع، شوية فوق 3 أرباع تاع السكر، توجور بنفس الكأس. نبداو نكسرو في البيض تاعنا. اذا 3 زو، يا اون بانسي دو سيل راهي في السلادي، يعني حطيت قرصة ملح باش تخرج لنا هذوك لي زاغوم تاع العناصر تاعنا. نحطو بيضة ورختها، ونخلطو غير قسم يتخلطو البيض تاعنا، يعني اون ميلانج. نسي نتكلم باش كامل الناس تفهمني، لان هذا الجاتو توب. من بعد نزيد السكر ونخلط مليح، لازم الحبيبه تاعها تذوب. اون ميلانج تري بيان جوسكا كي بلو دو غران دو سكر. نقدروا نستعملوا الخلاط الكهربائي، عفوا انا استعملت الخلاط اليدوي. نزيدوا الياورت تاعنا الطبيعي، وبس ما حبش يهبط. ناخذ المغرف، ولا ان ياورت ناتور. ومن بعد نخلطوا الكل مع بعض. نسيو برك باش هذوك المواد تاعنا ينسجموا مليح، وندخلوا لي زينغريديون في بعضهم، يعني اون ميلانج بيان. فوالا نوريكم نفس الكأس، سي لو فير avec lequel j'ai mesuré les ingrédients. هو يوزن حوالي، يرفد حوالي 250 مليلتر. لا فاني نزيدها ونخلط مليح. زيت à peu près 3/4، 3/4 الكأس زيت دويل. من بعد نزيد الفرينة ونزيد عليها الخميرة تاع الحلويات، لا فارين 2 verres et demi de farine، et on mélange petit à petit.
jusqu'à qu'il n'y ait plus de grumeaux. يعني نخلط مليح مليح حتى ما يبقاولناش الحبيبات فيها. نزيد نكمل الفارينة تاعي او الدقيق الابيض ونميلانج بيان. نخلط مليح ومن بعد كأننا نقسمو العجينة إلى 3 أقسام. نخليو ثلثي الكمية في هذاك السلادي تاعي في هذاك الإناء، وناخذ الثلث ونستعمل نفس الغسيبيون اللي كان عندنا نفس الإناء. On prend un tiers de l'appareil du mélange. نحطوه on utilise le même récipient, c'est pas grave, c'est juste pour mettre le chocolat. نحطوه من بعد نزيدو عليه الشوكولا لان راح نعملو غاتو طبقات. من جهة أخرى نكون سخنت الفرن ونكون وجدت الصينية تاع الفرن مدهونة بالزبدة والفرينة. ناخذ حوالي نصف فنجان قهوة. أنا خذيت كأس صغير لكن هو نفس العبار تاع الفنجان أو ربع هذا الكأس. إذا خذيت الفنجان ناخذ نصف الفنجان القهوة يعني الفنجان الصغير. On prend à peu près un quart de ce verre de lait, on le rajoute à l'appareil, notre mélange, ça va devenir légèrement liquide, pas tout à fait. Voilà. Pendant ce moment-là, notre four est chaud. On va mettre la moitié dans le fond de notre plat. يعني نصف هذا الميلانج نديروه في البلا افور اللي راح للفوغ ونسيو نمشيوه مليح في هذيك الصينية. on essaye de le mettre partout dans le fond de tapisser, on va dire, le fond de notre plat. C'est un peu difficile, on va prendre une spatule. يعني ناخذ سباتولا باه نمشيوه او مغرف الظهر نتاع المغرف. لكن مجرد ما نحط البلا تاعي في الفور نشعل غير الفوق، يعني خاصني يشكل طبقة من الفوق، يعني شغل غير ينشف ما يطيبش يقعد ابيض. Voilà. On allume une fois qu'on met le plat dans le four, on laisse juste le dessus allumé, pas le bas. Il nous faut juste qu'il forme une petite couche qui sèche un peu, qui forme une petite couche un peu dure, blanc mais pas cuit. Et on prépare la deuxième couche qui est au chocolat. On fait la même chose, on le laisse allumer en haut, on prépare notre appareil, on le met sur la première dans notre plat à four. Et ainsi de suite, on fait la troisième jusqu'à qu'on finisse. Ça nous fait 3 couches. Une blanche, une marron et une عود blanche. نعاود يعني نوجدو الأولى اللي حطيناها طيب هي طبقة بيضاء، نضع الطبقة الثانية هي اللي بالشوكولا ونحطه في الفور يطيب ونعاود نخرجوه ما يطيبش كما قلت لكم غير ينشف شوية، ونعاود نجبد البلا تاعي ونزيد الطبقة الثالثة اللي يكون باقي لنا العجين تجينا طبقة بيضاء بنية
ثم بيضاء. نروح نشوف البلا تاعي اذا كان طاب ولا لا. ونرجع لكم. هيا من بعد ما طابت الطبقة الأولى زدت طبقة الشوكولا، ومن بعد نزيد هذه الطبقة الثالثة، الطبقة الأخرى اللي المتبقية. Là on a déjà mis le chocolat, on l'a fait un petit peu chauffer 5 à 6 minutes juste pour former cette couche qui est au-dessus. Ça c'est le au chocolat. Là le plat notre gâteau il est déjà cuit. Voilà. هنايا نعمل له ثقوب بالسكين او بالكردة باش ندخل فيه الحليب، نشربه الحليب ونخليه يشربه. فوالا نخلي الكاطو تاعي يشرب مليح. On met pas beaucoup de lait, on va mettre on va dire un quart de ce verre. Moi j'ai pris à peu près la moitié, j'ai utilisé qu'un quart. نخليوه يشربه مليح، ومن بعد نعملو الكلاصاج تاعنا واللي هو عبارة اللي كان قاعد لنا عبارة عن كريم فريش ليكيد مع الشوكولا. فوالا يا بلو دو لي. نزيدو هذاك لو شوكولا تاعنا الكلاصاج. اذا حبيتو الشوكولا يكون بغيان زيدوا له شويه زيت، انا ما زدتلهش الزيت. نسيي نمشي هذاك الكلاصاج sur toute la surface، يعني نغطي به الكاطو تاعي. نغطي الكاطو، ومن بعد التزيين يبقى اختياري، اللي حب يعمل نواه كوكو، اللي حب يعمل شوكولا بيضاء ويعملها على شكل كما نعملو الملفاي، كل واحد كيفاش يحب. نزيد شويه شوكولا، نظن بلي هنا كافي. سي برك نمشيها. صدقوني هو كاطو ما شاء الله. سيوه وردوا لي الخبر، ولا عجبكم ما تنسوش لايك. راح نلقى صعوبة في اني نمشي هذيك الشوكولا، لان الحلوى تاعي مازالها سخونة، لكن بالنسبة للتقطيع ما تقطعوهاش مادامها سخونة، لازم تخلوها تبرد، لان لما تبرد هذيك الطبقات تولي تنشف كشغل، والكاطو يجي جميل شكله شباب. Il faut laisser le gâteau refroidir avant de découper. Après le décor, chacun décore comme il veut, à son goût. On peut mettre du chocolat blanc, noix de coco, des fruits à coque. كل واحد واش حب فوق التزيين يبقى اختياري. وانا راح نعمل حبيبات الشوكولا.